السلام علیکم، راجہ مظہر، تساں ݙیکھ رہے ہو ساݙا یوٹیوب چینل ون فیملی۔ اساں ہݨ ٹولی اچ اندر لڳے ڳئے ہیں۔ عوام روٹی شوٹی کھاندی پئی، ساری ٹیبل تے عوام جڑی ٻیٹھی ہے۔ ہݨ کھاوݨ دا ماحول ہے۔ اساں مرغے دا سالن بݨایا، زردہ بݨایا، جیندے وچ پلاؤ بݨایا سے، ڈبل اسٹیم کچی۔ ہائے ہائے، کیا بات ہے۔ واہ بھئی، ݙیکھ، چھوہر بہندا پئے، تاکہ اتنا بندہ ہݨ پاوے جیڑھا بندہ کھاوے صحیح، تاکہ مال کوں ضائع نہیں کرݨا۔ ہݨ ݙیکھ، ٻال ہی نال آئے، ہر کوئی کاروبار اپݨا چھوڑ کے شادی تے ٹائم ݙیندن، بھراواں دی شادی وی کرویندن تے ٹائم ݙیندن۔ گھوٹ صاحب کولوں لوک تیاریاں کر کے آندن، بڑے اڄ کل تاں ٹائم ہی کونی کہیں کولوں، گھاہ شاہ تے کوئی مال پٹھا تے کوئی اپݨا روزگار چھوڑ کے آندن۔ شاباش منا، واہ واہ۔ ہر کوئی چھوڑ کے آندا، ݙیکھ روٹی شوٹی تے کھاوݨ تے ہر کوئی مصروف ہے۔ ݙیکھ پلیٹ چیندا پیا اپݨا سالن پیسے مرغے دا۔ اڄ ہک بندہ ملے، آکھے کیا بات ہے، زبردست ہے، ماشاءاللہ۔ راجہ مظہر تے یوٹیوب چینل کتھاں کرن۔ تے انشاءاللہ الحمدللہ شادی خانہ آبادی تے اللہ خیر کرے انشاءاللہ۔ کھاݨا ماݨا ہݨ اساں ریڈی کر چھوڑے، تقریباً اے لڳی پئی ہے 700 بندے دی کرسی۔ ہر بندہ انشاءاللہ تاں لڳا پئے کھاݨے تے مصروف ہے۔ ہر کجھ لوگ غرق پئے، کھاݨا شاݨا کھاندی پئی عوام تے لڳی تے بس شروع۔ ݙیکھ ٻال ٻچے چھوٹے ننھے منے آئے ٻیٹھن۔ لالا تھوڑا منہ چ گرا پا، لالا تھوڑا پا، کہ نہیں کش کوئی نہیں چائی ویندا۔ تے ہݨ اساں اے ݙیکھ ٹیبل تے مرغے دا سالن آیا پئے تے نال گریوی شریوی لا کے دا کھاندا، پلاؤ دے اُتے سٹ کے کھاندا تاکہ مزہ آوے، بار بار آئے گا تے کھائے گا تے بار بار آئے گا، انہاں کوں مزہ وی آسی انشاءاللہ۔ سارے کھاݨے اساں ٻاہر ونڄ کے تہاکوں وزٹ چیک کرویندے ہیں۔ سالن مالن پیندا پئے، ݙیکھ بھائی استاد لڳا پئے، ہاں بھائی صابر بھائی لڳا پئے۔ ماشاءاللہ، الحمدللہ، اے ݙیکھ کھاݨا شاݨا، ہائے ہائے، لیگ پیس۔ راتی اساں قسم 4 گھنٹے کھاݨا شاݨا کوں اساں بݨایا سے، گوشت تلا سے، اے وی ہݨ پلاؤ دے ݙو ݙیندا پئین۔ زردے پئے نے، استاد پاتی لالا پاتی، رس گلے پا کے ݙینا کوں۔ ماشاءاللہ، الحمدللہ، بہترین ہے۔ ہݨ اے ہی وی استاد پلاؤ وی اے پیا۔ ݙیکھ کے بندہ رڄ ویندا، نہیں کھویندا۔ ہݨ اے زردہ، اے رس گلے، برفی، گلاب جامن۔ ہݨ اساں وت ݙیکھݨ تے ویندے پئے ہیں، تاں وزٹ کریندے پئے ہیں، تاں وی آئی پی نظام ہوسی۔ ہاں، اتنا مجھے بݨا تھوڑی جئی تو میں اپݨے۔ ہاں بھائی۔ ہاں بھائی، زبردست۔ سالن بڑی شادی۔ ہٹا اپݨی۔ ہاں۔ سالن پیندا پیا ݙیکھ، ہاں، صحیح پئی ہے۔ ہاں جی۔ لیگ پیس رکھوں، چس آوے۔ ہاں، چس آوے۔ شادیاں تے آدمی، شادیاں بہت ݙیکھ چاہیے، ہݨ تے بڑا ہے ݙیکھ۔ شادیاں نال بندہ صوفیہ پھسے ودے۔ ویڈیو بݨاوݨا۔ چل بھائی، گھن آؤ۔ 600 بندے دی شادی کریندے پئے پروگرام۔ ہاں سے بھائی۔ ہاں، زبردست ہے بھائی۔ ہاں، کیا بات ہے۔ ہاں، راج صاحب۔ فٹ ہے، انشاءاللہ۔ کیا کہنے؟ چائی پٹیاں دی عوام مکا۔ شادی پیتی چائی پٹیاں دی۔ ہاں، مکا ݙتی ہے بس۔ کوئی مسئلہ ہی نہیں۔ 3 منٹ بݨی کھڑی ہے۔